وارتحل في طلب العلم فما نال نور العلم إلا من رحل. أخ يقول دعاء قولين بعبادة لنا كأننا دمو يسوي الجن كما يطلع عندي أبكاكين بعبادة لعندي أتنكرين. نسأل الله عز وجل أن يوفقنا وإياك لكل خير ويدفع عنا وعنك كل سوء ومكروه. اصدق الله يصدقك الله ونتبلو الله ونتنا. إن يعلم الله في قلوبكم خيرا يؤتكم خيرا مما أخذ منكم ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب. حقيقة إن لا الله مون عقتون إنجي الله لن يمون عقتون قل إن لا الله كون الله سبحانه وتعالى لن يهونا. من كان لله كان الله له. سلزي أهم شيء الإنسان يقوى على عبادته وعلى ما خلق لأجله هو عبادة الله ويتوكل على الله ويأخذ الأسباب ويدعو الله عز وجل ويسأل الله سبحانه وتعالى وسيفتح الله عز وجل عليه يعني عاجلا غير آجل بإذن الله عز وجل. إيه مالت فتنا يفتن مالت إيه مالت يعني تلاقي نقرأته جاء يقطمت مالت هذا لا يقطمت لكن يصبر يحتسب ويصدق مع الله. يعني أن نقر سببوشن يزال يتقلال من إله والله عز وجل سيوفقه. لكن هذا يحتاج صبر عدم الاستعجال من شكل أسفل نعم تأني أسفل قال صبر ما أدرك أسفل قال حتى نعم يفتح الله عز وجل عليك وإلا إيش تخسر. يعني حتى أنكوان إيه نقر ندو سايب مولا الناس إيه نقر سايب جن ندو بيزا جاي وين سايب مت أنكوان بين إيش الذي تخسر منه دنيا سلام لده والله لا تخسر شيء. أخيرا كامل لدك تخسر ذلك هو الخسران المبين. خسرت الدنيا والآخرة دنيا أنا آخرا مكسر لمن الدنيا نتهت أتنربعت ما آخرا ما تهت عياذا بالله. بمعنى يعني أدق عليك ودك آخرا لا يمالت نقرقن الله سبحانه وتعالى لا يضيع عباده. أحسن الظن بربك سبحانه وتعالى بقيت زيالة ترد تاري أسامر يا أخي أنت الكفار يعني الله اندزوا يا مسعود اندزوا انت نيالو يأكلوا ويشربون والضفادع بل الحيوانات انسسا من يالو أنت الله سبحانه وتعالى يتجزى الله أيام لك يعني أنت يعني أن سيرزق أي كرال بلا تحسباله يعني ما يرزق أي بلا تحسباله هذا سوء الظن هون بالله سبحانه وتعالى. تلك القصة جميلة بمركب لا يهدو يالو ما بالمتانا نفاس وده باوطاچو ማለት ደሴት ላይ በባህር የተከበበች ደሴቱ ላይ ወረዱ ማረፍ ስላለባቸው ባህሩን እንትን ማረጋጋት ስላለበት ሲወርዱ አንድ ሰው አገኙና እንዴ ምንድነው የምትገዛው ምን ትገዛለህ አሉት። ይሄው ይሄ ነው ብሎ አሳያቸው የሆነ ሰነም ጣውት ጠርቦ ምናምን እንትን ብሎ እሱን ነው የሚያመልከው። ይሄ እኮ ከኛ ውስጥ እኮ ይሄንን የሚሰራል አሉት። አናጺ ይሄንን የሚሰራ ከኛ ውስጥ አለ አሉት። እንደው ነው እንደው እናንተ ማንን ነው የምትገዙት አላቸው። እኛ አላህን ነው የምንገዛው። አላህ الذي خلقنا الذي هو في السماء ሰማይ ላይ ያለው እኛን የፈጠረን አላህን ነው የምንገዛው። طيب ነው ከአላህ ማን ነገራችሁ አላህ ሰማይ ላይ እንዳለና እሱን እንደምትገዙ ማን ነገራችሁ? አላህ መልእክተኛ ላከልን መልእክተኛ ማንን ሙሐመድ ረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። طيب ይዞት የመጣው ነገር አለ ከላከው ከአላህ አዎ አለ ብለው ቁርአንን አሳዩት። እስኪ ቀሩልኝ አላቸው። የሚያውቀው ነገር የለም ግን ቀሩልኝ አላቸው። ቀርተው ከፍተው ሲቀሩለት ያለቅሳል። አልሙሂም አخذ الشهاده ከዛ በኋላ ባህሩ ከተረጋጋ በኋላ ሊሄዱ ሲሉ እዚህ ከተው ነው ተመልሶ ወደ ምን ሊመለስ ነው? ወደ ጣውቱ ሊመለስ ነው። ስለዚህ ይዘነው እንሂድ ወደ ሀገራችን እንሂዳሉትና ይዘውት ሄዱ። ከሄዱት በኋላ ሀገር ሄደው ከሰው ጋር አስተዋውቆት ምን ብሎት
ቂሳውን ነግሯቸው ምናምን መጨረሻ ላይ እንግዳ ነው አዲስ ነው ለአገሩ አልመም መንገድ ላይ ራሱ ልክ ይሄዱ ይያሉ መንገድ ላይ አደሩ ሲያድሩ ያው ድካም አለ ምን ማለት ተኙ ሲተኙ ቆይ አለው እስኪ ልጠይቃቸው ይሄ አላህ Subhanahu Ta'ala ይተኛል ወይስ አይተኛም አላቸው አላህ Subhanahu Ta'ala ማ አይተኛም አሉት ቢእስ العبيد وهو ينام ومولاه لا ينام ምን የሚያስጠላ ባሪያ ነው አለቃው አይተኛም እሱ ይተኛል ባሪያ ምንድነው የሚያደርገው ባሪያ የሚያደርገው ምንድነው አለቃውን አስተካክሎ ለአለቃው ሰው ማለት ነው ያኒ ንጉሶቹን እንደዚህ እንትኖቹ አስተካክለው እነሱን አስተኝተው ለነሱ ኻድመው የሚያስፈልገው ነገር አድርገው ነው ከዛ ላይ ምን የሚሉት የሚተኙት እና ምን አለ ቢእስ العبيد ومولاه لا ينام وهو ينام ተዋቸውና እሱ ወደ ዒባዳው ቀጠለ አልሙሂም አገር ከደረሱ በኋላ ተነጋግረው በቃ የሆነ ነገር እናርግለት የሆነ ለራሱን የሆነ ነገር እናርግለት ያው ትዳር የሚያስፈልጓል ምን የሆነ ሰበብ ያኒ የሚሆነው ነገር ሰብስበን የሆነ ነገር እንስጠው ተባባሉና እሺ ብለው ያኒ ሰብስበው ምናምን እንትን ብለው በቃ እቺን ያኒ ተረዳለች አንድ ነገር ታረጋለች ስለዚህ ተጠቅመሃለችና ለሰበብ ትሆነሃለች እቺን ያሲን ምንድነው አላቸው አይ እንደዚህ እኮ ሰብስበን እኮ እንደዚህ አልፈልግም አለ ምን ነው እኔ ያ ጣዖት እያመለኩ ያለው እየበላው እየጠጣው ነበር ርዝቅ ጣዖቱን ማለት አሁን አላህን ሐቅ አላህን እያመለኩ እኔ ርዝቅ አጣለው ብዬ ይሄንን ልቀበል አልፈልግም አላቸው انظر ومن يستعفف يعفه الله ومن يستغني يغنيه الله ولذلك هذه الدنيا تجي تروح إنما تحتاج إلى الصبر والتوكل على الله والثقة بالله سبحانه وتعالى وإلا እንደዚህ መተከተልና ይመስላል ይወረቢ لذلك أحسن الظن بالله بالله لا يلهن طريق استكاكل نسأل الله عز وجل التوفيق والسداد نكتفي بهذا سبحانك وبحمدك لا إله إلا أنت استغفرك وأتوب إليك